اگر غلطیاں کوتاہیاں ݙیکھݨن تاں ٻنہیں دے نہ ݙیکھو۔ اگر غلطیاں کوتاہیاں ݙیکھݨن تاں ٻنہیں دے نہ ݙیکھو۔ اگر غلطیاں کوتاہیاں ݙیکھݨن تاں پہلے اپݨے وجود کوں صاف کرو۔ اڄ ہر انسان ٻنہیں وچ غلطیاں ڳولیندے، ٻنہیں وچ عیب ڳولیندے۔ خدا دی قسم، میݙا پیر فرید فرمیندے، ٻئے کوں نہ اصلوں پھول توں، اپݨی حقیقت ڳول توں۔ میݙا پیر فرید فرمیندے، اپݨے آپ کوں ڳول جو توں کیا ہیں، اپݨے آپ کوں سنوار۔ خدا دی قسم، جے جسم توں روح پرواز تھیسے نا، اے نہ پچھسن ݙس تیݙے دوست دا دین کیا ہا، تیݙے ہمسائے دا دین کیا ہا، تاں ایہو سوال پچھسن، من ربک، من دینک؟ ݙس تیݙا دین کیا ہا، ݙس تیݙا خدا کون ہا، ݙس توں دنیا اچ کیا کر تے آئیں؟ اڄ اساں ہر سارے ہک ٻئے دا ٹھیکہ چئی ودوں، ہک ٻئے دے غلطیاں کوتاہیاں ݙیہدوں۔ اگر غلطیاں ݙیکھݨن، کوتاہیاں ݙیکھن، تاں سب توں پہلے اپݨے دامن کوں صاف کر، اپݨے آپ کوں ݙیکھ، اپݨے آپ کوں ݙیکھ جو توں کیا ہیں۔